السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو إن شاء الله غنحاول نشرح الكور ديال البيولوجي السيلولير. أصلا هذا الكور غنقسمو لبليزيور بارتي، يعني الكور ديال البيولوجي السيلولير بالنسبة للطلبة ديال الاس في ام. في هذا الكور إن شاء الله غنحاول نشرح يعني الدور ديال الخلية باعتبارها الوحدة التركيبية، يعني l'unité structurelle والوحدة الوظيفية، يعني l'unité fonctionnelle de l'être vivant. يعني les êtres vivants ils se composent de plusieurs organes. إلا خدينا واحد l'être vivant بحال الإنسان نعم il se compose de plusieurs organes اللي هما الأعضاء. chaque organe se compose de tissus اللي هما الأنسجة، و chaque tissu اللي هو النسيج يتكون من خلايا، يعني il se compose de plusieurs cellules, un ensemble de cellules. Dans le monde vivant, il existe des êtres vivants qualifiés prokaryotes. يعني les êtres vivants اللي هما prokaryotes leurs cellules ne comportent pas de véritable noyau، ما عندهمش النواة الخلية ديالهم. بالنسبة les êtres vivants qualifiés les eucaryotes leurs cellules comportent le noyau، يعني الخلية ديالهم فيها النواة. هذا هو الفرق ما بين les êtres vivants prokaryotiques et les êtres vivants eucaryotiques أو prokaryotes et eucaryotes. كما كتعرفوا باللي غنبداو بلي سيلول بروكاريوتيك. Les prokaryotes sont des êtres unicellulaires dépourvus de noyau et bordés d'une membrane. يعني les prokaryotes وهي وحيدة الخلية، الخلايا ديالهم ils sont dépourvus de quoi؟ de noyau، يعني الخلية ديالهم ما عندهمش نواة. l'ADN se présente sous forme d'un chromosome unique، يعني l'ADN ديالهم فيه غير واحد الكروموزوم il circulaire. داك الكروموزوم اللي circulaire يعني مدور بحال داكشي اللي كيكون نفرج عند لي بكتيري. replié dans une zone nucléaire. هاد les êtres vivants qualifiés prokaryotes ils sont généralement protégés par une capsule. هاد لا كابسول هي اللي كتحمي هاد لي êtres vivants qui sont unicellulaires بحال كمثال لي بكتيري. يعني كاينين دي بكتيري qui comportent ou qui possèdent la capsule. هذيك لا كابسول هي اللي كتحمي هاد لي بكتيري de l'environnement، يعني des radiations et aussi des variations du pH, l'acidité, aussi plusieurs. Il existe aussi des êtres vivants qualifiés، ce sont des كيتسموا بالعربيه العاتيه لي ماكروفاج. هاد لي ماكروفاج اش كيديروا؟ هاد لي ماكروفاج هما اللي يعني ils vont injecter leur ADN à l'intérieur des bactéries، يعني كيهجموا على هاد لي بكتيري. ولكن واحد لا بكتيري اللي عندها لا كابسول il est protégé par cette dernière. مزيان. دابا غنمشيو غنشوفو لي زوكاريوت. خصنا بعدا نعرفو بلي لي بروكاريوت كي سون دي فيون unicellulaires ils se multiplient، يعني تتكاثر عن طريق لا فيسيون بينير هو الانقسام. بالنسبه للسيلول اوكاريوت ce sont des cellules qui comportent le noyau، يعني عندهم لو نوايو. Il y a aussi comporte plusieurs organismes. هاد لي زورغانيزم بحال لي ميتوكوندري، كاينين لي كلوروبلاست بالنسبه للسيلول فيجيتال. بالنسبه للسيلول انيمال ما عندهمش لي كلوروبلاست، حيت لي كلوروبلاست ils sont intégrés au cours de la photosynthèse اللي هو التركيب الضوئي. يعني لي زوكاريوت ولي سيلول اوكاريوتيك كاينين جوج، يعني كاينين لي سيلول انيمال و لي سيلول فيجيتال. هاد الطابلو هذا c'est un tableau comparatif des cellules eucaryotes et prokaryotes. يعني في هذا الطابلو فيه la différence entre les cellules prokaryotiques et les cellules eucaryotiques. يعني كاينه هنا لا طاي. بالنسبه للسيلول بروكاريوتيك 1 هذه ميكرومتر، بالنسبه للسيلول اوكاريوتيك 10 à 100 ميكرومتر. يعني لي سيلول بروكاريوتيك كتكون كبيره على لي سيلول اوكاريوتيك. type de noyau بالنسبه للسيلول بروكاريوتيك يعني pas de véritable noyau، ما عندهمش noyau. بالنسبه للسيلول اوكاريوتيك vrai noyau avec une double membrane. بالنسبه للسيلول بروكاريوتيك on a la division de la cellule، يعني la fission binaire.
division de la cellule. Il y a une division simple, il y a la fission binaire بالنسبة للسيل prokaryotique. بالنسبة للeucaryotes, يعني se divise par la mitose et la myose. la mitose هو الانقسام المباشر إلى ميوز هو الانقسام الغير مباشر أو الانقسام الاختزالي. المهم في هذا الطابلو فيه بزاف يعني ديفيرونس entre les cellules prokaryotiques et les cellules eucaryotiques. نمشيو لاكاز الاخرى اللي فيها لي موفمون دو لا سيلول. يعني les cellules prokaryotiques qui sont des êtres vivants ou qui sont unicellulaires يعني ils se déplacent par le flagelle. عندهم واحد الصوت بحال لي بكتيري. يعني كاينين لي بكتيري qui se déplacent par des flagelles. Généralement les cellules eucaryotiques ils comportent les cellules animales et les cellules végétales. Si du type de cellules يعني cellules animales cellules végétales عندهم غشاء سيتوبلازمي سيتوبلازم النواة وكاينين العضيات اللي كيكونوا في السيتوبلازم يعني la membrane plasmique. On a aussi le noyau et les organettes cytoplasmiques يعني au niveau du cytoplasme. Généralement les cellules végétales comportent les chloroplasts. Les chloroplasts ils sont impliqués au cours de la photosynthèse de water pulsar. Tandis que les cellules animales ne comportent pas de chloroplasts. يعني داكشي اللي الفرق ما بين السيل انيمال و السيل فيجيتال. اولا لا سيل انيمال ما عندهاش جدار سيلولوزي ولا السيل فيجيتال عندها جدار سيلولوزي. لا سيل انيمال ما عندهاش لي كلوروبلاست مي لا سيل فيجيتال كومبورت دي كلوروبلاست وسي دي كلوروبلاست. لا سيل انيمال عندها لي ميتوكوندري وحتى لا سيل فيجيتال عندها لي ميتوكوندري. La cellule animale a le réticulum endoplasmique appliqué au cours de la synthèse des protéines. Et la cellule végétale aussi, il comporte le réticulum endoplasmique. L'appareil de Golgi aussi, il existe chez les cellules animales et aussi chez les cellules végétales. وش هادشي ان شاء الله غنشوفوه انطلاقا من واحد البروغرام خصيصا يعني بروف بيسيبيتي يعني بروغرام غنشوفو لا ستركتور اولا ديال لا ممبران بلازميك. يعني في هذا البروغرام فيه لا سيلول فيجيتال سيلول انيمال باش نشوفوا لا ديفيرونس بين سيلول فيجيتال سيلول انيمال. اولا لا سيلول انيمال نبداو بلا ممبران بلازميك. كما كتشوفوا هنا لا ممبران بلازميك هي ريبريزونتي بار اون ايماج كي اون 3 ديمونسيون يعني 3 دي ثلاثي الابعاد. نحاول نقرب باش تشوفوا يعني لا ستركتور ديال لا ممبران بلازميك. اولا كاين داكشي اللي بالاحمر اون روج وعندها دي باطوني. هما لي فوسفوليبيد لي باطوني كي سون اون جون سو سون دي فوسفوليبيد. ها هي لا ستركتور ديال الفوسفوليبيد عندها اون زون هيدروفوب يعني لي دو شين سون هيدروفوب يعني كاره للماء. واحد الجزء اخر محب للماء يعني لي دو شين اللي كتشوفوا هنا سون هيدروفوب يعني كاره للماء. بالنسبه للزون هيدروفيل هي لا تيت il est hydrophile. داكشي علاش في لا ممبران بلازميك كنلقاو اون دوبل كوش ليبيديك. دوبل كوش ليبيديك يعني كاينه واحد لا كوش الفوق وواحد لا كوش لتحت. نحاول نقرب باش تشوفوا لا ستركتور ديال هنا. شنو هي هذه اللي بالزرق هي سون دي بروتيين اصلا sont présentés ici par des glycoprotéines. من بعد هذا ان كانال. هذا الكانال هو واحد ان كانال هو واحد طريق واحد القناة ديال المرور ديال الايونات. من بعد هنا سون سي لو غليسيرول ولا كاين حتى لو كوليسترول. يعني هذا لو كوليسترول il se retrouve au niveau de quoi? De la double couche lipidique اللي كتكون الفوق يعني externe.
la double couche externe. يعني كاين double couche lipidique, كاينه interne وكاينه externe. Externe orienté يعني vers l'extérieur, interne يعني orienté vers la membrane, vers le cytoplasme. تعرفوا باللي في لا membrane plasmique كاين يعني كاين deux activités, كاين l'endocytose وكاين l'exocytose. الفرق ما بين l'endocytose يعني ملي كيكونوا دي molécules ils vont pénétrer à l'intérieur de la cellule. L'exocytose يعني à l'extérieur, يعني كيجيو les molécules ils sont synthétisées de l'intérieur de la cellule, ils sont libérés à l'extérieur. واحد المعلومة أخرى بلي لا membrane plasmique يكاليفي لا موزاييك فلويد. علاش؟ الفسيفساء السائلة يعني لا موزاييك فلويد يعني il est fluide. La température يعني la fluidité il peut varier selon la température, la saturation des chaînes lipidiques, etc. etc. في هذا l'image لا في هذا l'image غنحاولوا نشوفوا لي زوغانيت اللي كيكونوا في السيتوبلازم. هنا الميتوكوندري. La mitochondrie, généralement, il est constitué d'une membrane interne et une membrane externe. On a aussi la matrice, on a aussi les crêtes. La mitochondrie, il est qualifié, c'est une zone de synthèse de quoi? De l'ATP. L'ATP ou l'adénosine 5' triphosphate. L'ATP ou l'ATP pour les activités de la cellule. كما كتلاحظوا هنا راه هذه هي لا موليكول ديال لا تي بي ادينوزين 5' تريفوسفات. Généralement la mitochondrie il est présente chez les cellules végétales et aussi chez les cellules animales. دابا غنمشيو نشوفوا l'appareil de Golgi. هذا l'appareil de Golgi كما كتشوفوا هنا في هذه الصورة il est impliqué au cours de la synthèse de quoi? Il y a les protéines. يعني la synthèse ديال les protéines فيه le réticulum endoplasmique granuleux. علاش كيتسمى granuleux حيت فيه les ribosomes. l'appareil de Golgi aussi. من بعد غنشوفوا le réticulum endoplasmique. هذا هو le réticulum endoplasmique. هذا كيتسمى réticulum endoplasmique lisse يعني ما فيهش les ribosomes. من بعد غنشوفوا واحد الصورة أخرى ديال le réticulum endoplasmique granuleux اللي فيه les ribosomes. هذا هو لو ريتيكولوم اندوبلازميك غرانيولو كيكون مزدي مع النواة. نعرفو علاش هو غرانيولو يعني فيه لي ريبوزوم. هادو هما لي ريبوزوم. اصلا لي ريبوزوم هما اللي كيديروا لا تراديكسيون ديال لا ار ان ام اون كوا لا ار ان ام اون بروتيين يعني لا فورماسيون ايسي يعني لي زاسيد اميني ملي كيتزاوج الزاسيد اميني كيعطيونا لي بروتيين. هذا هو لا ار ان ام وهذوك لي ريبوزوم اللي هما بحال شي دوائر بالغوز يعني كيديروا بلا ار ان ام يعني كيديروا لا تراديكسيون ديالهم. من بعد غنمشيو غنشوفو لو نوايو. بالنسبة لو نوايو لا سيلول انيمال ها هو لو نوايو ديالها اصلا بحال وفيه لو نيكليون يعني في هذا لو نوايو فيه لو ماتيريال جينيتيك. هنا فين كيكون لا دي ان لا ترانسكريبسيون اوسي دو لا دي ان او ا ار ان ام. هذا هو لا ار ان ام هو خارج هو كيكون يعني ابخي سا ترانسكريبت يعني ابخي لا ترانسكريبسيون دو لا دي ان هذا هو لا دي ان.
après la transcription de l'ADN au ARNM messager يعني كيخرج من هذوك لي بور من بعد كيمشي للسيتوبلازم تما فين كتكون لا تراديكسيون ديال الARNM اون بروتيين. généralement l'ADN il est constitué de l'acide phosphorique aspartate les bases يعني بيوريك بيريميديك بيوريك ادينين guanine pyrimidine cytosine et thymine A est associé avec T et C avec G. وش داكشي غنشوفو ان شاء الله. بالنسبه للنيكليون هو هذا. بالنسبه للسنتريول هو هذا سنتريول. دابا غنمشيو غنشوفو لا سيول فيجيتال. ها هي لا سيول فيجيتال. اولا فيها لا باروا سيلولوزيك هو الجدار سيلولوزي. هذا الجدار السيلولوزي الدور ديالو هو اللي كيحمي لا سيول فيجيتال دو سيكلاتي يعني ملي كيدخل الماء لا فاكيول نبارل ici de la tergissance وشي داكشي غنشرحوه هو اللي كيحمي هاد لا سيول انيمال ما تفرقعش. اصلا راه فيه الاولها واحد لاكوش الثانيه يعني الثالثه يعني تفاكوش. يعني في الاول كيكون عندنا يعني هادوك لي تفاكوش هما اللي كيعطيونا كيعطيونا زيبا سيلولوزي ولا باروا سيلولوزي. من بعد لا ممبران بلازميك بحال يعني une double couche de lipides يعني les phospholipides les protéines le canal plus et aussi les glycoprotéines le cholestérol etc. يعني نفس الشيء بالنسبه للسيل انيمال الى سيل فيجيتال يعني نفس لا ممبران بلازميك نفس المكونات ديال لا ممبران بلازميك. لا ديفيرونس اونتر سيل انيمال و سيل فيجيتال اولا كاينه لا باروا سيلولوزيك هضرنا عليها. دابا غنمشيو نشوفو الكلوروبلاست. الكلوروبلاست اللي تابليكو او كور دو لا فوتوسانتيز يعني هنا فين كيكونوا لي رياكسيون ديال لا فوتوسانتيز ديال التركيب الضوئي. يعني كاين الغرانيوم كاينين حتى الجزيئات ديال النشا اللي هو لاميدون. نحاولوا نقربوا باش تشوفوا يعني الداخل ديال الكلوروبلاست. الميتوكوندري بحال يعني لا سيل انيمال لا سيل فيجيتال يعني كتحتاج لا تي بي ولا تي بي راه كيجي من الميتوكوندري بحال يعني لا ديفيرونس اونتر سيل انيمال سيل فيجيتال اولا كاين لا باروا سيلولوزيك ثانيا كاينين لي كلوروبلاست. بالنسبه للميتوكوندري بحال لا ممبران بلازميك لو نوايو لي نيكليول لو ريتيكولوم اندوبلازميك غرانولير يسرى بحال